سلام أفكارت سبورت نلوم زدالخو تصبصاب تور دي فرانس حيزلكم قريبا لخو مكتالكم يعدن أبزلوم استخايدة قدم بشكلتات تور دي فرانس ريمكو إيفانبول تعوات مدرخ ستيج 16 كوين الله نايلوم مدرخ تودادرتي ببولكي نايجي زي فتنا individual time trial ينيرو إذا نايلومي مدرخ 26.1 كيلومتر زرقح كوينو أب إيفان لباين استوالت كتمات بقيسو أبتونون لباين استفهالت كالك كتما يتزازيمو إذا مدرخ عقبت بمديا بجمر أبكود لارينجس اتزل على بالرخي بتصح بدحريو قلقلات يورد بناي قول كددم ما يزازم إذا وددر أمنا كبيز بهال عقبت كو أنت زي نبرو أمونغو تقدم تجن نبيج عمالي أبز جبر وددر ناي نتبه فللي كتسبب كإليو نزي 26 كيلومتر وددر إيفانبول ب32 دقيقة 19 كاليتين كزازمو خلو بيج عماليا ودي زلو تادج بوكار كابريمكو ب28 كاليت دحيرو نز مدرخ كالعي ماتياس كابريمكو 1 دقيقة دونغوي بمئتاو سالساي كوينو زازيمولو ريمكو إيفانبول بزيكا زنايلومي مدرخ 16 قدم خلطة معالت استخايدة مدرخ 15 تعوات نايت مدرخ كم زنبرة زفلت إيو سلازي كلتا جزي أبز التور دي فرانس أكتاتيلو استعوته كوين الله نازي وددر ببيج عماليا زمرح سلو تاديج بوكار بتغل الله كساب حجي 4 مدرخة تعويت له أبناي بيج عماليا وددر أمونغو تاديج بوكارن أمونغو ريمكو إيفانوبولن لعلنا حموش دق في اللي يسأني حوام إذن هاي لومي ناي إيفانوبول عوت نزي بعسران شومونتن كاليت بمسباب ناب 4 دقيقة 32 كاليتن أوريدو والله تادج بوكار بيج عماليا عقيب له أبرئسيو ناي 4 دقيقة 32 كاليتن سفح ناي جيزي في الحيزو دما ناب تزقص زلو ناي قبوتات ودر كمعدو عدل كفيتو لله سلازي أبزنا يلوم عن تستيج 16 خمس زبلنايو تعواتي ريمكو إيفانوبول ب32 دقيقة 19 خالئت زازيمو تادج بوكار بكابو رحقو 28 كالئت ماتياس دما لعل 1 دقيقة كاب ريمكو إيفانوبول دحيريو زازيمو مالتي أبزنا يلومي وددر زحزن زقبرو زنبرن تايو كساب مبل 15 مدرخ حمشاي بوت حيزو زنبره أبناي بيج عماليا ليفويتس بمخنيات حدا غاناي بشكلتا بموداق كابتي تور دي فرانس تسنابيت اللو مالتيو بيني أبزنا يلو معنتي استقبر وددر بزي تساقاميو نت قعزو وديقو بحافشا أبز وددر دما السو يخون اتوم نقاط قليا ماليا زودادرو نعم زمتش زنبر عي نبرن كم دا عينت وددر سلازي أبزي حيلوم عقيبهم نت قويا زازيمهم نتزم أبزمت زلو ستيجات كعوتو تراحيهم زودونو مالتيهم سلازي انت رئينا يو نايلوم عنتي وددر بحافش انبار ابتي نايبيج عماليا تاديج بودكار بقداماي كوينو كاب UAE تيم ناي إمارات يمرحالو بدحريو زسعبو زلو ريمكو إيفانوبول دما بحافشا ناي 4 دقيقة 32 كاليتن كاو رحيقو كالاي بوت حيزلو سالساي إساق ديل تورو بلعل 6 دقيق سالساي بوتا حيزو يقصلو مالتيوم سلازي تادج بودكار ناي بحقي سفيح ناي جزيه فللي حيزيو نابت تقص المدرخات ون زخيد زلو مالتيوم أبناي قطاليا ماليا انت دارينايو أبناي لهم عنتي تعواتاي مادس بيدرسن كاب ليدل تريك نيرو جاسبر فيليبسن ببل كالعي بيني دما سالساي كوينوم يمزازي مومو سلازي كابت ما بدرخ 15 زنبره استفليه اي نبرن مالتيو سلازي تي ناي قطله ماليا وددر كم زلو كي تغيره يزقصل زلو حانت لوط زنبرت ابت تحتواي وغن زنبرو نامنت حجي ريمكو إيفانوبول كسابتهم 10 اي نبرن زنايلو معاوت ግን مبل 10 كم زدي بابز ناي قطله ماليا غيرو ولو مالتيو بزعبا صعدان قيحن ماليا انت دارينا أبزناي قوو وددرات
ልክዕ ከምዚ ናይ ቢጫ ማልያ ኣብዚ እውን ፖካር እዩ ዝመርሕ ዘሎ ብፍላይ እዚ ናይ ሎም መዓንቲ ናይ 15 ናይ 16 መድረኽ ተወሰኽቲ 3 ነጥብታት ብምውሳኽ ነቲ ዝነበሮ ግፍሒ ናይ ነጥቢ ፍልሊ ምስቶም ብድሕሪኡ ዘሎ እውን ከም ዝገፍሕ ገይርዎ ስለዚ ታዴጅ ፖትካር ካብ ኢማራት 67 ነጥቢ ሒዙሎ ቫለንታይን ፓረት ድማ 45 ስለዚ ናይ 12 ነጥቢ ፍልሊ ኣብ መንጎኦም ኣሎ ሪቻርድ ካረፓዝ ድማ ብ39 ነጥቢ ካብ ታዴጅ ፖትካር 18 ነጥቢ ርሒቑ ውድድሮም ይቕፅሉ ኣለዎ ማለት እዮም ካብዚ ሓሊፍና እንሪኦ ድማ ብዛዕባ እዚ ውድድር እንታይ ይመስል ነይሩ ተወሰኸ ነገራት ተዳኢልናዮ ናይ ሎሚ ቅድድም መድረኽ 16 ከምቲ ኣቐዲሙ ዝተገለፀ ተቐዳደምቲ በብውልቂ ብግዜ ዝፍተኑሉ እዩ ነይሩ ስለዚ ካብ ደቂ ጋንትኦም ዝረኽብዎ ሓገዝ የለን እቲ ውድድር መጀመርታ ኣብቲ ውድድር መወዳእታ ዘሎ እዩ ዝብገስ ብድሕሪኡ ናይ 1 ደቂቕ ወይ ናይ 2 ደቂቕ ፍልይ ብምግባር እንዳሰዓብዎ እዮም ዝኸዱ ማለት እዩ ስለዚ ፖትካር መወዳእታ እዩ ተበጊሱ ማለት እዩ ምክንያቱ እቲ መወዳእታ ዘሎ ቅድሚት ይብገስ እቲ ዝመርሕ ዘሎ ቢጫ ማልያ መወዳእታ ጉዕዙ ይጅምር ማለት እዩ ተቐዳደምቲ ሎሚ ሒዞምውን ዝወዓሉ ብሽክለታታት ነዚ ናይ ቅድድም ግዜ ተባሂለን ብፍሉይ ዲዛይን ዝተገበራ ተሰርሓ እየን እንተ ብሽክለታታት ብሚዛን ካብተን ኣብ ካልእ መድረኻት ዝወዳደሩለን ብክብደት ዝያዳ ዝምዘና እኳ እንተኾና ግን ሓይሊ ንፋስ ከይብርትዖምን ከየድክሞምን ሕቖኦም ትሕት ኢሎም ኢዶም ደጊፎም ዋላ እቲ ዝገብሮ ቆቢዕ ወይ ሄልበት ድማ ፍልይ ዝበለ ነቲ ውድድር ዲዛይን ዝኾነ ንንፋስ ዲዛይን ዝተገበረ ገይሮም እዮም ከይዶም ማለት እዮም ተፃዊቶሞ ስለዚ እዚ ካብ ኮነ መበል 16 መበል 17 መድረኽ ኣብዚ ዕለት 22 ዝካየድ እንታይ ኢና ክንፅበ እንተዳኢልና መድረኽ 17 ናይ ነዋሕቲ ኣብ ነዋሕቲ ጎቦታት ዝካየድ መድረኽ እዩ ከምቲ ኣቐዲሙ ዝነበረ ናይ 16 መድረኽ 26 ኪሎ ሜትር ጥራሕ ዘይኮነ እዚ ከባቢ 160 ኪሎ ሜትር ዝሓዘ እዩ ማለት እዩ ስለዚ ጎቦታት ኣኽራናት ዝበዝሖ እዩ ኣብቲ ዝካየድ ውድድር ድማ እቲ ክሊማ ኩነታት ኣየር እንተዳእሪእናዮ ዝሑል ንፋስ ዝበዝሖ ኣብ ርእስ ምናልባት እውን ማይ ክሓርም ትኽእሎ ኣሎ እዩ ዝበሃል ከምዚ ዓይነት ውድድራት እንታይ እዩ ኣገዳስነቱ እንተዳኢልና ብሓቂ እዚ 17 መድረኽ ሓደ ካብቶም ወሰንቲ መድረኻት እዩ ብፍላይ ነቶም ኣብ ናይ ቢጫ ማልያ ዝወዳደሩ ዘለዎ ነቲ ተርታ እውን ክቕይሮ ትኽእሎ ኣሎ ብፍላይ እዚ ከዓ ነቶም ናይ ኣብ ጎቦታት ዓቕምን ሓይልን ተመክሮን ዘለዎም ከዓ ዝያዳ ዝኸስብሉ ክኸውን እዩ ማለት እዩ ናብ ናይ በዓል ቢኒ እንተደኣ መፂና እንታይ እዩ ናይ ቢኒ ኣብዚ እንታይ ኢና ንፅበዮ እንተዳኢልና ቢኒ ኣብዚ ውድድር ብርግፅ ንመድረኽ ክዕወት ወይ ክወዳደር ኢልና ብዙሕ ክንፅበ ኣይንኽእልን ኢና እንታይ ደኣ እዚ ንዕኡ እውን ብዙሕ ዝምችእ ዓይነት መድረኻት ስለ ዘይኮነ ሓይሉ ዓቂቡ ነቲ ጉዕዞ ወዲኡ ኣብቲ ዝመፅእ ተረፈ መድረኻት ዝህሉ ነቲ ናቱ ዓይነት ክእለትን ተውህቦን ዕድል ዝፈጥር ናይ ስፕሪንት ዝኾነ ጉዕዞታት ክዕወት ኣብኡ ክሳተፍ ሓይሉ ዓቂቡ ናይ ሎሚ ክውድኦ ኢና ንፅበ ማለት እዩ ንሎሚ ዘዳለኽዎ ናይ ዜና ስፖርት መድረኽ 16 እዚ እዩ ነይሩ ስለ ዝተኸታተልኩምኒ የመስግን ይቐኒየለይ ብሩኽ መዓልቲ